مجنے منا، من بزگاں، مجنے منا، من شو سنگت نہ بوتگاں، مجنے منا۔ جامی، جامی وتی پاداں کپاں، منا مجن۔ جامی ما بزگاں، جامی، جامی، جامی۔ منی پت ءَ مدام گوشتہ، مرگ ءَ گندئے پشت مدئے۔ شما ہرچی گوشئے بگوشئے، بس من توبہ ایں، توبہ ایں، اللہ مرزا ءَ گرک بکنات۔ گنجا مجنی، گنجا مجنی، گنجا حسین مجن۔ من بزگاں، مجنے منا۔ حسین مجن۔ کئے؟ ملایاں۔ ملائیں۔ بیارے۔ شما ہمائی ہمدا ئے؟ اللہ شمارا سلامت کنا۔ من سک دلوارگ تاں، باریں عثمان چون بی۔ اصلا علاج ءَ کمو دیر بوت۔ ڈاکٹر ءَ داشتگا۔ بہشتی، برو وتی جاگہ ءِ سرا، راہ چاراں بکن۔ عثمان کجیں؟ مو۔ چون؟ کیا گوشت؟ ماریا وا؟ اللہ مرزا ءَ تباہ کنا، گرک و گار کنا۔ مرزا ایں۔ ہاں مرزا۔ جامی، منی پتا برات نے۔ مرزا، منی پتا برات است کہ تو انگا غلام احمد بازار ءَ سر نہ بوتگئے۔ کدی داں نہ باں۔ چنت داں کدیگا تو انچو شپ روچ کنے؟ تانکہ زندگاں۔ شر، گڑا وڑے کنے ترا اے بری۔ تو وتی زور جتاں مرزا، ہما کہ تی پشتایاں ہمایاں پرما۔ جامی، من وتی کوٹی ءِ چپ ءُ چاگرد ءَ سیاہیں گد ہمے واستا جتا کہ ایشی ءِ پشت ءَ نشتگیں اسپیپوش گندگ مہ باں، بلے مرچی ہماہاں منا اے کلاہ داتا کہ من ترا حال بدیاں۔ جامی، تو ہلاس۔ گاڑیاں، گاڑیاں۔ چنکساں؟ بازاں، بازاں، اے چکری جامی۔ دوراں، نزیکاں؟ دوراں تنگیاں۔ دوست آڑا ہوریں بازاں۔ وتی وتی پوزیشن گرگیاں۔ یک جاگہ بیگی نئیں۔ شنگ بئیناں۔ مئے طاقت و آیانی کمزوری غلام احمد بازاریں۔ ما اے ریک و بازاراں یک یک ءَ زانیں۔ آیاں تانا نقشہ ءَ گوں۔ نقشہ یک زمانگی ءَ مارا ہوں گون ءَ۔ برنے۔ ملا۔ ہاں جامی۔ تو وتا ہمدا بدار، عثمان ءِ کرا۔ اللہ ہیر کن۔ ملا، ملا تو؟ ہئو، من، مناں۔ ترا کہ آ شپے من باگا دیت، من زانت تئی گمان ءَ بی۔ ما ہما شپے جندا مرزا ءَ فون کو، حال دات کہ اے جامی مامی کاری چیز نیاں۔ مارا تو دگا دات و دات، بلے عثمان بچارتے۔ کجا عثمان؟ ہما گنوک؟ دراہیں بازار ءَ وتی زمین داتاں، بلے بہا نہ کت ہمے گریں عثمان ءَ۔ منا گوشتی، ما زمین ءِ چکاں، ما زمین ءَ یل دات نہ کناں۔ یک برے منی دل ءَ گو، ہمودا گٹے گراں، زہرے دیاں، تیرے جنانی، بلے مرزا ءَ داشت منا۔ گوشتی، چو مہ مرے، بلا مردے بی۔ پمشکا یک برے من بازار ءَ گوں لڈتاں، بلے من پدا اتکاں۔ پدا اتکے؟ عثمان ءَ باور کتگا کہ پہ تو پہ آئی ءَ اتکگئے، بلے تو پیسلہ کتگا، پیسلہ کتگا۔ کہ من عثمان ءَ جناں، کشاں آئی ءَ۔ من عثمان چہ بازار ءَ کشے، تمبو من ریک ءَ انچیں جاگہے ءَ جا ریکی بار بداں۔ ہما شپا کہ من عثمان یل دات، تمبو ءِ نیم ریکایا۔ او من اشکتگا، ریکا یک دو روچا رند باز گوات بی۔ ریک تمبو ءَ چیر ترینی۔ عثمان مری او بازار ءِ مردم ہم عبرت گراں۔ عثمان کہ وت مرگا، گڑا مرزا مارا چیا گوشت کہ بکشے؟ درا ہمے مرزا ایں۔ مرزا نام۔ اصل ءَ مرزا ءَ را من گو، ہما ایں عثمان ءَ غلام محمد بازار ءَ داشتا، بازار ءِ مردم لڈگا پشومان ءَ، آہانی دل نرم ترانی۔ اگاں عثمان زوت مہ مری، گڑا عثمان ءِ قربانی بازار ءِ مردماں زوت بازار ءَ با۔ بس، مرزا اشتاپ کو۔ شما مپتا گٹا لوگ بوتے۔ زمین ءِ چک۔ ہون باز رچگ ءَ ایں۔ آٹیگ ہم جواب دئیگ ءَ ایں۔ ہما شپی تو گوشتگ ءَ کہ مرزا مردمے راہ داتگ ءَ پہ زمینانی بہا زورگ ءِ واستا۔ ہما توئے؟ او۔ منی پت ءَ مدام گوشتگ ءَ، چیز کہ سک نزیک ءَ بئے، گندگ نہ بی۔ منی پت، پہل کن، چیز سک نزیک ءَ اتکگ ءَ۔ چے رسترا؟ وسرا وت مرتے؟ زمین، زمین، شما گنوک ات، بیا بکوشارے وتارا۔ تو، عثمان، اے درا گنوک ات۔ پہ ادے مرگا۔ چے رسترا؟ منی مات، منی مات روچے نہ روچے سہی بی کہ جامی پہ زمین ءَ مرت۔ گڑا ہمساہگ زراتون ءِ لوگا روت۔ آئی ءِ نماسگاں مچ کن، پدا کسہ کاری۔ پہ زمین رپتگیں مردمانی کسہ کاری، پدا نام گیت۔ منی پت ءِ، عثمان ءِ، بہشتی ء گنی گنج ء او بوت کن منی ہم نام ء بگی او بگوشی جامی۔ منی پت ء تہنا یک گپے جتا جامی۔ ہر کس ء تیر جنئے یا کارچ، پکا بکن موئے یا نا۔ جامی۔ گاڑی پیداک۔ منی پت ء مدام گوشتہ، مرگ ء گندئے پشت مدئے۔ من پت ء گوشگ لوٹاں، من پشت نہ دات۔